fight, but obviously being a neighbor, that we decided that we should inform also Lebanon on this, and more or less at the same time with Egypt. And we understand that now there is a dispute between Lebanon and Israel. We tried to help at the beginning in early 2010, 2011 to mediate. And both sides chose as a mediator the US. And unfortunately, up to date, there is no results. Obviously, there is a mechanism under Article 3 of the agreements, which are the same, both with Egypt, with Israel, and with Lebanon, to finalize the tri-point that could allow Cyprus to play a role in the future, if asked. But what I keep as very important element of the agreement between Lebanon and Cyprus is that the points that have been agreed are not being disputed. And this is very important. Points 1 and 6 are incorporated as the points of the limits of the Lebanese EZ. So there is no dispute there. What... I know that, but what I'm trying to say that in the points delimiting the EZ of Lebanon to the United Nations, all the 6 points of the agreement with Cyprus have been put down as limits of the EZ. They are more to the left and more to the right, or more to the south and more to the north. So this, for me, is very positive because it means that these points are not being disputed, and obviously they can be extended on either side upon agreement of all parties concerned. So I would like maybe just to say a few words also on the differences we are facing today with Turkey. Turkey, as was mentioned, I think already, has not ratified UNCLOS. Only Lebanon and Cyprus have ratified UNCLOS. Israel hasn't. I think Egypt has. And all the negotiations that took place for the delimitation of the EZ was using the UNCLOS principles of the median line, as it was mentioned before. Turkey has an interesting position that says that islands do not have a continental shelf, and they don't have neither an EZ, which obviously these were given as rights to all islands under the UNCLOS convention. So Turkey would have been very happy to be negotiating directly with Egypt their EZ boundaries. And obviously, once Egypt did negotiate in 2003 with Cyprus, this had to be abandoned. Another interesting element about the position of Turkey is that in the Black Sea, they were able to negotiate using the median line, which they're disputing for the Mediterranean, which is another closed sea. So what we are facing today in Cyprus is obviously strong reactions by Turkey in all our efforts to assume our legitimate rights in our EZ. What was mentioned about the first drilling in Aphrodite 12 by Mr. Friedman is very correct. But despite all the threats used by Turkey to keep investors away, you can see that the first licensing round accorded only one block, block 12. The exploration took place. We had a confirmed findings of 6 TCF reserves in block 12. And despite all the threats, what we saw was that the international community condemned all these actions by Turkey, and many international companies chose to continue investing in Cyprus. So we have Total and Eni today that have been given 3 and 2 blocks respectively. You can see them there on the map. And they're continuing their exploration
on track. What we're telling Turkey is basically, you want the largest share of the profits for investment purposes once a solution is agreed. So the most important thing that Turkey is asked to do is to allow the Turkish Cypriots to continue the negotiations in good faith. But what we said, and we will continue on this position, and that is why we withdrew from the talks, is that we cannot talk under threats by Turkey in Arize. And we walked out of the negotiations just because of this. We cannot accept to negotiate under threats. So once Turkey stops doing all these incursions in the EEZ, we are willing to go back on the table of negotiations, solve the problem the earliest possible, so that all the population can benefit from the profits. Thank you. Thank you, Your Excellency. I believe we will open the floor for a few questions. Okay, we'll open the floor for a few questions, and I would like to just make two very short points. Noble Energy is the predominant active part in the Eastern Mediterranean today, and I want the energy consultant of Hillary Clinton, when she was the Secretary of State, had drawn a paper suggesting that the findings in the Eastern Mediterranean should be channeled by pipeline to Turkey for an LNG operation in Turkey. I believe they were conceiving of a situation whereby Turkey becomes less dependent on Russian gas, essentially. Secondly, and this is, I think, a very interesting point, who is the representative of Nobel in Washington? Who is their man with the authorities? It is the former president, Mr. Bill Clinton. So Nobel are well tied up to try and take as much as possible, although, as Waleed mentioned, they had put $6 billion in one
find the not Aphrodite, the Leviathan. Then we learned from our Egyptian visitor something very important, maybe very fast, that the payback for the companies that explored for gas was 50% of the production. 50% of the production. This will really give us food for thought as to whether, with lower prices, we are going to have a gas industry or not, and one that is beneficial or profitable. Thank you. Now, General, please, the general. العميد خالد حميدي. أنا بدي أشير أول شيء لموضوع تم التطرق له بالندوة اللي عملناها ب 17 و 18 أيلول بوزارة الدفاع، لأني كنت أنا مدير مركز البحوث بالجيش اللبناني بخصوص موضوع ترسيب الحدود مع العدو الإسرائيلي. طبعا بالاستفادة من خبرات اليونيفيل تم اقتراح أو وضع تصور استنادا للمعطيات يلي توصلنا لها لترسيب الحدود مع العدو الإسرائيلي، واللي بتلحظ هذا الترسيم بما يضمن لبنان من 200 كيلومتر مربع ل 1750 كيلومتر مربع جنوب المنطقة يلي مساحتها 850 كيلومتر المتنازع عليها مع العدو الإسرائيلي. وبالتالي بأقصى الحدود نحن الحق اللبناني هو 200 كيلومتر إضافي على 850، أو إذا أضفنا 850 على الحد الأقصى تصبح 2200 كيلومتر مربع. لم يتم طبعا هاي التوصية، راحت على وزارة الطاقة، وأكيد كانت من ضمن التوصيات يلي راحت لهيئة إدارة الطاقة على أساس تصبح جزء من المخطط للعام 2015. إذا رحنا على عملية المنطقة العازلة بين لبنان وإسرائيل، ممكن ساعتها أنه تكون هاي 850 كلها موجودة ويضاف لها 50% من المنطقة يلي مساحتها 1350، يعني عم نحكي عن 675 كيلومتر إضافي. ممكن ساعتها أنه المنطقة العازلة تكون 850 كيلومتر إضافي عن المنطقة المتنازع عليها. هلأ هالتوصية طبعا لم يؤخذ فيها أو بقيت مراسلات بعدين. لبنان لم يوجه فعلا وفقا لما يجري بحالات مماثلة لما يكون في نزاع حدودي، إما بيتم الاتفاق على بين الأطراف، وأما يستدعى طرف ثالث، وأما يتم التوجه للمحافل الدولية. فلبنان لم يقم بواجبه بأي شكل من الأشكال الموجودة، وبالتالي يعني نحن عم نوصف المشكلة من دون ما يكون في أي إجراء. إذا أخذنا بعين الاعتبار كمان أنه وفقا لما قرأنا ببعض وسائل الإعلام وهو صحيح، أنه كمان سوريا متحفظة على ترسيم الحدود كمان الشمالية، فيصبح لبنان غير مرسم مع سوريا، وطبعا غير مرسم مع إسرائيل، والاتفاقية مع قبرص فإذا غير مصادق عليها، وبالتالي نحن رجعنا للمربع الأول. بدي أضيف لها الموضوع أنه طبعا كل الأشياء اللي تم التطرق لها، من إنشاء وزارة نفط لإنشاء شركة النفط الوطنية للصندوق السيادي للضريبة، كلها تظلت كلام من دون ما ياخد أي مسار قانوني أو شرعي لحتى ينحكى فيه. الخبرة تبعيتي اللي أنا بقول بقترح أنه كان لازم يتم إشراك المجتمع المدني بالندوات اللي عم نعقدها تباعا. يمكن كل 3 أسابيع ببيروت في ندوة بتحكي عن النفط، كخبراء أمنيين وغير أمنيين واقتصاديين وإلى آخره كلياتهم صاروا ملمين بالموضوع. وأنما أنا رأيي إذا لم تتحول قضية النفط بلبنان لقضية رأي عام، لأن تتناول المستقبل الأجيال في لبنان ومستقبل الاقتصاد، فهذا الموضوع سيبقى عبارة عن طرف ثقافي وطرف اقتصادي وطرف أمني من تم تداوله. وبحب شير بالأخير لنقطة أنه طبعا قبرص لن تنتظر لبنان، وإسرائيل لن تنتظر لبنان، وسوريا بعد انتهاء أزمتها لن تنتظر لبنان. وبالتالي سواء النفط صدر أو لم يصدر والغاز، ستنشأ منظومة أمنية في حوض البحر الأبيض المتوسط الشرقي لحماية هذه المنشآت النفطية، وبالتالي سيكون لبنان بموقع المتلقي وبموقع يلي بده يؤدي التحية والطاعة للمنظومات التي ستنشأ. فهذا الموضوع يعني بتمنى أنا أنه يكون في فعلا ينعاد نفس الموضوع، وإنما بوجود فعلا
ناس متخصصين كمان بالأمن وأمام الرأي العام وأمام المجتمع المدني ليتم إثارة هذا الموضوع. ما بدي أقول مثل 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 الأمن الغذائي لأنه طبعا في فرق كثير كبير، وإنما يجب إشراك الناس بمستقبله. شكرا. العفو، لما حكيت على الأمن الغذائي أنا بعتقد أن الوزير أبو فاعور أول وزير أخذ خطوات بالاتجاه الصحيح، ولحقوا بعض الوزراء الثانيين، وزير المالية على سبيل المثال، لأنه عنا اقتناع أنه 24 واحد لازم يمضوا على شيء، بس الوزير له يعمل شيء بدون ما يأخذ مضى 24. فالحمد لله أنه في شيء من هالنوع صار. هلأ تفضلت وقلت شيء عن الحدود الشمالية مع سوريا، وأنا بعتقد كنت معك باجتماع اللي قالنا مسؤول كبير أنه ترسيم الحدود مع سوريا، ترسيم الحدود مع سوريا راح يكون كثير أصعب من ترسيم الحدود مع إسرائيل، صح؟ هذا. فلذلك يعني الأخوة ما راح تتمدد بكل هالسهولة إلى لبنان. تفضل جيجي. جرجي بشير اسمي. شكرا. هي انا عندي ملاحظة مع الأستاذ وسام عن الفرق ما بين الممارسة في القطاع والتشريعات. عندنا هيكلية تشريعية وتنظيمية وكذا قد تبدو انها يعني مثالية، ولكن على صعيد التطبيق لغاية اليوم حصل يعني خطوة واحدة فقط في اتجاه الاستكشاف والانتاج، وهي المسوحات. معظم المسوحات اللي تمت في القطاع البحري كانت قبل تشكيل الهيئة، وتمت باتفاق بين الوزارة وشركة تولت هذه المسوحات لحسابها وباعت الداتا لحسابها على أمل أن يكون هناك حصة للدولة اللبنانية. لم نعرف شو قديش باعت، وما بنعرف قديش حصة الدولة. أكثر من هيك الحقيقة، أحد الصحفيين اللي تجرأ وسأل الوزير السابق عن هذا الموضوع شال عليه دعوة الوزير، وهلأ حايلينه للمحكمة إنه كيف يتجرأ على طرح الموضوع أو سؤال الوزير عن الموضوع. الشيء الثاني بالمسوحات هي المسوحات البرية اللي تمت مؤخرا. الوزارة استبعدت الهيئة اللي هي هيئة القطاع، استبعدتها إنه أنتوا لكم علاقة فقط بالبحر، أنتوا أنشأناكم حسب القانون اللي صدر للمناطق البحرية، ما لكم علاقة بالمناطق البرية. أيضا اتفاق بين الوزارة وشركة أجنبية تم لحساب الشركة الأجنبية تقوم بهذه المسوحات على حسابها، ولكن الأدهى من هيك أنه تمويل هذه الشركة الأجنبية تم محليا بواسطة ناس لهم علاقة بالوزارة، وداتا ستكون لحسابهم وليس لحساب الوزارة. يعني الخطوتين اللي حصلوا لليوم حصلوا لمنفعة القطاع الخاص المتنفذ في هذا القطاع. فإذا كانت هذه البداية فالله يعني نجينا مما سيلحق على لا، علما أنه بنعرف شو عم بيصير بالأكل وبالدواء وبالمطار وبالكهرباء وبالمي وبكل هذه الأمور. شكرا. تفضل، بدك تجاوب بس بسرعة وبعدين رح ننتهي. ها، بعد جواب يعني الخبير رح ننتهي، وأنا ووليد رح نرتاح. أستاذ بشير، بس خليني أحكي. يعني فعليا في شغلات عم تنعمل بس يمكن العالم ما عم تعرف فيها. المسوحات اللي عم تحكي عنها هي شيء اسمه مالتي كلاينت. تجي الشركة تعمل مسوحات من ثم بتبيع لمتعدد الزبائن. نعرف لهلأ شو منبيع، إذا حضرتك ما بتعرف بس موجودين. هيدا مش ضروري الانفورميشن تكون افيلبل. هيدا نفس يعني الشركات اللي عملوا المسوحات، بي جي اس أهم شركة بالعالم وشركة سبكتروم، والبي جي اس اشتغلت. يعني كيف بيصير؟ بتجي الشركة بتعمل المسح على أوكي حضرتك بتعرف. فإذا بالتالي في روح أبعد من هيك. حصة لبنان لهلأ ما بكون عم أقول سر، 35 مليون دولار تقريبا موجودين بحساب. وبالتالي نحن بنعرف شو عم بتبيع. كل اخر شهر بتقدم كشف حساب مين الشركة اللي اشتريت شو 2D ولا 3D، حصتها وحصتنا، وهيدي معروفة. هلا ايه بوافقك انا انه اليوم اوكي على الورق كل شيء منيح، ما بدي يعني اليوم في كل شيء بالبلد مش ظابط،
يعني ما عم نقول نحن الملائكة ونحن عن، بس خلينا نبلش، خلينا نبلش نشغل كتير. أنا كنت من 2006 بالموضوع مالي، يعني اليوم الإطار القانوني نعمل الريجوليشنز تشريعات، نعمل موديل كونتراكت، نعمل مسودة القانون الضريبي، أوكي، بس العبرة بالتنفيذ، بس القرار مش عنا، مش عند الهيئة. بالتالي أنا اللي بدي إلك إياه، بدي وأنا معك وأنا بضم صوتي لإلك بقصة القانون البر. جينا لمحل ما قانون، في قانون بالبر لل 1933 أيام المتصرفية. اليوم مديري العمل للنفط قال طيب عال فرانش مانديت، بالإذن دكتور ناس، اليوم عم يقول إنه هاي أوكي فور ذا تايم بينج، هلأ نحن اشتغلنا حضرنا مسودة قانون البر وجاهزة كمان، بدها مجلس وزراء وبدها مجلس نواب. بالتالي يعني نحن مزبوط الواقع هيدا هيك، بس هيدا موجود القانون. يعني في شغلات كتير بدها تنعمل، المسوحات البرية يعني نحن عم نحاول نبادر لنشتغل، بس الهيئة وللعميد حمادي يعني حضرتكم أعطيتوا مثلا شغلات معينة، أنا ما حفوت بالقصص الحدود، مثلا إنشاء شركة نفط وطنية، في مواضيع عنا رأي تقني نحن كهيئة، ولكن هيدا شغلة إلى علاقة بوليسي بلد، مجلس الوزراء بده يوافق عليها. نعم نعم، بس عم أقول يعني كهيئة نحن بنضم صوتنا لإلكم إنه إن شاء الله السياسي ومجلس الوزراء يدعمونا بهالمواضيع. الصوت رح ننتقل للسؤال أمال معروف هون. ايه ما عم بقول له ابراهيم عثمان، بس بحب اسال الاستاذ خلف، في نحن وصلت من حمص لطرابلس، نحن بنينا شركه كهرباء، محطه كهرباء بالبداوي على اساس مشي على الغاز، وبالنهايه فاينا نشتري لها فيول اويل، لانه يو ديد اي وونت لايك تو نو وات واز ذا ريزن فور نوت بيلدينج ذا كونكشن بتوين حمص اند تريبول تو جيت ذا غاز. الخط هذا انتهى بحزيران 2005 وصار له اختبار بالنسبة لصلاحيته من شركة سيمنز أو غيره، لقيوا أنه كتير منيح، بس بحزيران 2005 كان القوات السوريين سحبوا من لبنان، والسوريين صار رجعون راسهم من لبنان، وقفوا الغاز هاي كل شيء. نشكركم جميعا وبنطلق صراحكم، بنطلق صراح حالنا، بنشكر المؤسسة على هالاجتماع الجيد والمثير ومستثير، وعسى نشوف شيء بالغاز من هون شيء 10 سنين بنكون موفقين. نستأنف المحورين الآخرين بالجلسة. لا شك أنه اكتشاف النفط واستخراج النفط بشرق البحر المتوسط سيؤدي إلى تأثيرات مباشرة على اقتصاديات دول المنطقة، وبالتالي سيعزز من إمكانياتها ويمكن أن ينشئ أدوار جديدة لهذه الدول. الاقتصادات المتعثرة في العالم العربي نتيجة الحراك العربي، نتيجة الاقتصادات التقليدية، نتيجة
النهوض في مصر وثورة 25 يونيو الواعدة رح تعيد توزيع الأدوار الاقتصادية، وكذلك ستعيد نسج علاقات وأدوار جديدة وعلاقات دولية بين دول المنطقة. كلفني الدكتور سويد أنه دير المحور، بشرفني دير المحور مع الدكتور وليد خدوري والدكتور مروان سكندر يلي كان إلي فرصة سابقة بالمشاركة معهم من ضمن مركز البحوث بالجيش اللبناني في إدارة ندوة مماثلة للنفط في شرق المتوسط في أيلول. دكتور خدوري هنا اكتشاف الغاز بالشرق المتوسط في نظري أنه لو أبعاد سيفتح جبهة جديدة مع إسرائيل، منها ممكن نشوف حروب تقليدية لكن جبهة جديدة تختلف عن السابق. الأهم من ذلك وشيء جديد على اللي أيضا واحد يجب أن يحترم منه أنه مع زيادة الميليشيات في المنطقة ممكن المنصات البحرية أن تصير هدف لبعض الميليشيات، إما بالهجوم عليها أو باختطاف العاملين فيها. ما من الأشياء اللي نشوفها بالمنطقة، يعني واحد ما لازم يستبعد هذه الأمور من الآن صاعدا. شيء ثاني أنه الخلافات الحدود إذا ما تصل ما يتفق عليها قبل الاكتشافات تؤدي إلى النزاعات، واليوم شفنا موضوع قبرص ولبنان مثلا. يعني لبنان وقبرص كانوا من أكثر الدول صداقة أيام زمان، الآن في خلافات. فإذا لم ترسم الحدود قبل الاكتشافات هناك مشاكل. لكن سبحان الله يعني النشاط البترولي في كل العالم أو معظم من نيجيريا للدول العربية دائما في مشاكل سياسية، يعني مو شيء جديد على المنطقة. يعني اللي عم نشوفه هنا مو شيء جديد. أكبر حقل بالعالم مثلا البحري اللي فيه بين قطر وإيران بقى هو حقل واحد عند ساوث فارس و الشمال، حقل الشمال في قطر هو حقل مشترك، لكن رسموا الحدود قبل الاكتشاف ولم يطلع صوت ولا مشكلة منذ 1970 إلى اليوم، لأن يعني الحدود رسمت قبل الاكتشاف وهو أكبر حقل بالعالم. بالنسبة لإسرائيل والمنطقة، طبعا هاي مو أول مرة تدخل إسرائيل بصناعة الطاقة العربية. أول مرة دخلت فيها لمن احتلال سيناء بال67 واستغلت نفط مصر لفترة طويلة، استنزفت حقول سيناء إلى حد كبير ولم تخرج منها إلا بعد كام ديفيد. يعني الحقول المصرية في سيناء استنزفت من قبل إسرائيل لفترة طويلة، لما سنح لها الفرصة أخذت إيدها عليها، خلت إيدها عليها. ما هي الإمكانيات للغاز في المنطقة؟ احنا قلنا على مود الاستهلاك المحلي، وأنا أقول مرة ثانية أن الاستهلاك المحلي أهم، خاصة بالنسبة أن الاحتياط الموجود هنا مش كبير كثير. ثانيا هناك إمكانيات للتصدير، والشركات الكبرى أو الشركات العالمية لن تأتي وتشتغل على الغاز بدون ما تأخذ حصة للتصدير، لأن لن تربح كثيرا. فيجب أن نعترف بهذا الموضوع. يعني راح تجي الشركة تستثمر مليارات ملايين الدولارات أو مليارات بدون أن يكون لها حصة من الغاز. هاي نقطة يجب أن نأخذها نظر الاعتبار، والحصة هذه تريد بيعها بالخارج لأن أرباحهم هي من الصادرات وليس من الاستهلاك المحلي. عادة أسعار الغاز محليا تكون مدعومة، هذا ما يفيد الشركات، فهي تريد تستفيد من المشاريع وتستفيد من التصدير. فمهما أردنا أن نكون الغاز استهلاكه محليا يجب أن نأخذ بالاعتبار أنه هناك صادرات، بس هالصادرات راح تسوينا وجع رأس. وأؤكد مرة ثانية موضوع، لأن لبنان مشمول بهالموضوع، يعني رغم انفتاحه في مشاكل عند لبنان بريا برا، بحرا مفتوح بس لازم تسهيل الغاز. ما هي أهم أسواق الغاز لمنطقة الشرق الأوسط؟ السوق الإقليمية، أوروبا، لأن هناك فرصة الآن مع انسحاب روسيا، احتمال انسحاب روسيا. السوق الآسيوية اللي أكبر سوق بالعالم أعتقد مغلقة بالنسبة لأن فيها غاز كثير، بالنسبة مو لنفسها، في شرق السويس في دول كثيرة عندها غاز، ولا يمكن الغاز المتوسط أن يتنافس معه بالسعر وبالكمية. فالسوق أوروبا والإقليم إقليميا يعني المنطقة الشرق الأوسط فهي محدودة،
وما اريد اكرر اللي قلت له الصبح عن موضوع استغلال اسرائيل محاوله دخول اسرائيل بطاقه الشرق الاوسط. هذا الامر خطر على منطقتنا اذا صار، يجب ان يعني ان نوقف. كيف يوقف؟ مو بالحكي يعني. موضوع اذا الاردن تحتاج غاز، موضوع مفروض انه الدول اللي عندها غاز عربيا تسودها بالغاز باسعار معقوله تجاري، والا تدخل اسرائيل في صلب الصناعه، اهم صناعه عربيه، ولن تخرج منها، وبعدين يبدي الندم. بالنسبه لاسرائيل نفسها، الشركات العامله هناك، نوبل مثلا، نوبل صحيح مدعومه من كلينتون، وهي الشركه الوحيده اللي اكتشفت الغاز حتى الان في الشرق المتوسط، لكن نوبل عندها مشاكل، عندها مشكله بالسيوله الماليه. نعرف ان نوبل رايحه للبنوك تقترض فلوس، عندها التزامات مليارات الدولارات لتطوير الحقول، فنوبل عندها مشكله ماليه. اسرائيل عرفت الحقيقه هاي. ايضا هيئه احتكار الحكوميه في اسرائيل ضغطت على نوبل انه يجب لا تستطيعوا ان تطوروا كل الحقول مره واحده، يجب ان تبيعوا بعض حقولكم. هاي العمليه راح تطول. فباعوا، عم يبيعوا حق الكريش، وعم يحاولوا يعني يتخلصوا من بعض الحقول الصغيره. هاي راح تاخر تطوير الغاز في تطوير الغاز في اسرائيل. بالنسبه لمصر، حقيقه انا يعني محاضره الدكتور زهران اليوم اعطتنا درس انه من المسؤول عن سياسه الغاز في الدول؟ وزير واحد اللي ممكن ان يرتشى، وهذا الذي يحصل في كثير من الدول مو بس مصر. هم تؤسس لجنه يعني من كبار مسؤولين بالدوله، لان اذا يروح القرار لرئيس الدوله، رئيس الدوله حتى لو نقول ما مرتشي، ما هو شغلته الغاز او تسعير الغاز؟ واعتقد الدكتور زهران بارح حد يقول لي نفس الشيء بمصر، يعني مبارك لما وقعت ما هو شو عرفه الغاز، دولارين 3 دولارات، مش